ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 9-ئاينىڭ 27-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداشلار. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى ئېيتساق، ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر تىل گۇرۇپپىسىنىڭ مۇخبىرى ئەزىزنىڭ خەۋەر قىلىشىغا ئاساسلانغاندا، جۇڭگو كومپارتىيەسى مەملىكەتلىك سىياسىي كېڭەشنىڭ باشلىقى ۋاڭ خۇنىڭ ئەپەندى يەنە بىر قېتىم مۇستەملىكە ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭنى زىيارەت قىلىپتۇ. قىزىق ئىش، ۋەتەنداش. قايسى ۋاقىت؟ 9-ئاينىڭ 19-كۈنىدىن 21-كۈنىگىچە. ئاجايىپ گەپ، ھە، ۋەتەنداش. تۆۋەندە سۆزلەيمىز. ئاندىن ۋەزىيەتكە ئالاقىدار يەنە ئىككىنچى بىر گەپ، مەسىلەن، ئېكراندا جۇڭگو ئىقتىسادىدىن چوڭ چاتاق چىقتى. جېجياڭ ئۆلكىسىدە سانائەت ساھەسى كاساتلاشتى. گۇمران بولدى. كۆپچىلىك سانائەت تارماقلىرى يىل ئاخىرىغىچە بەرداشلىق بېرەلمەيدۇ. ۋەزىيەت بارغانسېرى نازۇكلىشىپ كەتتى، كەسكىنلىشىپ كەتتى. پۇقرالار كومپارتىيەنى ئەمدى بىر تىيىنغا ئالمايدىغان بولدى. قارا ئىشچىلارنىڭ قورسىقى تويمايدۇ. بۇ يىل ئىنتايىن ئېچىنىشلىق بىر يىل بولدى. ئاددىي پۇقرالار ئەمەلىيىتى خەۋىرى، ئەمەلىيەت خاتىرىسى. 9 سائەت ئىلگىرى، 9-ئاينىڭ 26-كۈنى يۇتۇپ، تۈنۈگۈن خەۋەركەن، كەچۈرۈڭلار. ئۇنىڭدىن كېيىنكى ئىككىنچى خەۋەر، ۋەتەنداش. جۇڭگوغا تاقابىل تۇرۇش ئۈچۈن ئامېرىكا، ياپونىيە ھەربىي پاراخوت قوماندانلىرى تەيۋەن بوغۇزىدا ئىش بولساغا تەييارلىق قىلىشقا باشلىدى. پۇلغا قارايدىغان يىللار، 9-ئاينىڭ 26-كۈنى يۇتۇپ، تۈنۈگۈنكى خەۋەر. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. جۇڭگو ئامېرىكىغا چەكتىن ھالقىغان ئۇرۇش قوزغامدۇ؟ جاڭ جيادېن مۇنداق دېدى. جاڭ جيادېننى بىلىسىلەر، ئېسىڭلاردا بار. جاڭ جيادېن مۇنداق دېدى: ئۇرۇش تېز ئارىدا يېتىپ كېلىدۇ. پۇل قارايدىغان يىللار، 9-ئاينىڭ 26-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. شى جىنپىڭ ھەربىي ئۆزگىرىشتىن قورقۇپ، ئازادلىق ئارمىيەنى ھەربىي مانېۋىر قىلىشقا بۇيرۇدى. ھالقىلىق پەيتلەر، 9-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ. يۇقىرىقىدىن ۋەزىيەتنى كۆرۈۋالالايسىلەر. بىرى ئىقتىسادقا باغلىق ۋەزىيەت، ئىككىنچىسى جۇڭگونىڭ ھەربىي ئىشلىرىغا باغلىق ۋەزىيەت، ئۈچىنچىسى يەنە نېمە ۋەزىيەت، ۋەتەندىشىم؟ تەييارلىق قىلىش، ئۇرۇشقا تەييارلىق قىلىش. ئامېرىكا، ياپونىيە. چۈنكى جۇڭگو تەييارلىق قىلىۋاتىدۇ. باشتا ئېيتتۇققۇ، 9-ئاينىڭ 27-كۈنى، نېمە، پۇلغا قارايدىغان يىللار نېمە دېدى بۈگۈن؟ ھازىر رەئىس شى جىنپىڭ ھەربىي ئۆزگىرىش ۋە ياكى سىياسىي ئۆزگىرىش يۈز بېرىشىدىن قورقۇپ، ئارمىيەنىڭ ئىچىدە تازىلاش ئېلىپ بېرىۋاتقان بىر پەيتتە، ھەر قانداق ئەھۋالنىڭ يۈز بېرىشىدىن قورقۇپ، پۈتۈن ئارمىيەنى ئۇرۇشقا تەييارلىق قىلىش ۋە ھەربىي مانېۋىرغا سەپەرۋەرلىك قىلدى، دەيدۇ. ئەمدىلىكتىكى خەۋىرىمىزگە كېلەيلى. بۇ خەۋەرنىڭ ماۋزۇسى مۇنداق، ۋەتەنداش. ۋاڭ خۇنىڭ شىنجاڭدىكى مەدەنىيەت، مائارىپ ۋە مۇقىملىق سىياسىتىنى قەتئىي داۋاملاشتۇرۇش لازىم، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 26-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەرنى ۋاشىنگتوندىن رادىيونىڭ مۇخبىرى ئەزىز تەييارلىدى. خەۋەر مۇنداق باشلاندى. خىتاي كومپارتىيەسىنىڭ خەۋەر ئاگېنتلىقى، شىنخۇاشې ئاگېنتلىقى 21-سېنتەبىردىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، خىتاي مەملىكەتلىك سىياسىي كېڭەشنىڭ رەئىسى ۋاڭ خۇنىڭ 19-سېنتەبىردىن 21-سېنتەبىرگىچە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا خىزمەت تەكشۈرۈشتە بولدى. يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا خىزمەت تەكشۈرۈشتە بولدى. 9-ئاينىڭ 19-كۈنى قايسى كۈن، ۋەتەندىشىم؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن 78-نۆۋەتلىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا 9-ئاينىڭ 19-كۈنى نۇتۇق سۆزلەيدىغان كۈن. نۇتۇق بەلكى ھەر يىلدىكى ئادەت بويىچە سۆزلەندى دەيلى. ماقۇل، جۇڭگو شۇنداق قارىسۇن، باشقىلار شۇنداق قارىسۇن. لېكىن نۇتۇقنىڭ ئىچىدىكى ئىككى جۈملە سۆز دۇنياۋى ھەمكارلىق، دۇنياۋى تىنچلىق ياكى ئىتتىپاقلىق. بۇ ئىككى جۈملە سۆز دەل شۇ مومېنتتا، دەل شۇ ۋاقىتتا پىرېزىدېنت جو بايدېن قوبۇل قىلغان ئوتتۇرا ئاسىيادىن يېتىپ كەلگەن بەش دۆلەت رەھبەرلىرى يىغىنىدا ئەمەلىيلەشتى. 19-كۈنى سۆزلەنگەن نۇتۇقنىڭ مەزمۇنى، پىرېزىدېنت جو بايدېننىڭ سۆزلىگەن نۇتقىنىڭ مەزمۇنى بەش دۆلەتكە قوشۇلغان بىر دۆلەت ئامېرىكا، ئالتە دۆلەت پىرېزىدېنتلىرى ئېلان قىلغان بىرلەشمە باياناتتا ئەمەلىيلەشتى، ۋەتەندىشىم. دەل مۇشۇ پەيت قاراڭا، 9-ئاينىڭ 19-كۈنى جۇڭگو مەملىكەتلىك سىياسىي كېڭەشنىڭ رەئىسى ۋاڭ خۇنىڭ قەشقەردە زىيارەتتە بولدى. بۇ كۈلكىلىكمۇ ۋە ياكى دىققەت قىلىدىغان بىر گەپمۇ؟ دىققەت قىلىدىغان بىر گەپ، ۋەتەنداش. نېمىشقا مۇنداق ئوخشاش ۋاقىتتا ئورۇنلاشتۇرۇپ قويدى جۇڭگو؟ نېمىدىن ئەنسىرىدى جۇڭگو؟ نېمىدىن خاۋاتىرلەندى جۇڭگو؟ نېمىدىن قورقۇپ كەتتى جۇڭگو؟ بۇنىڭ ئۈچۈن مۇستەملىكە ئۇيغۇرىستاندا نېمە قىلىش كېرەك جۇڭگو؟ ۋەتەندىشىم، دەل مۇشۇ ۋاقىتقا ئورۇنلاشتۇرۇلدى. ئاندىن بۇ يەردە ۋاڭ خۇنىڭ ئېغىزىدىن چىققان باشقا گەپلىرىنى تەكرارلىمايلى، پەقەتلا مەدەنىيەت بىلەن سۇغىرىش دەپتۇ. كىمنى مەدەنىيەت بىلەن سۇغىرىسى، ئەپەندىم؟ ئۇيغۇر، ئۇيغۇر مىللىتى تېخى مەدەنىيەت مەسىلىسىدە قۇرغاقچىلىق ئاپىتىگە ئۇچرىغىنى يوق. دۇنيادىكى مىللەتلەر قاتارىدا ئۆزىنىڭ مەدەنىيىتىنى تەرەققىي قىلدۇرۇپ، شۇ كۈنى كەلگەندە چىدىماي قويدىڭىز، ۋاڭ خۇنىڭ ئەپەندى. بۇ مەدەنىيەتتىكى ئالاھىدىلىككە، ئۇيغۇر مىللىتىنىڭ مەدەنىيەت ئالاھىدىلىكىگە چىدىماي قويدىڭىز، ۋاڭ خۇنىڭ ئەپەندى. شۇڭا دەسلەپتىلا ئۇيغۇرنىڭ مەدەنىيەت ساھەسىگە قول سالدىڭىز. 400دىن ئارتۇق ئۇيغۇر زىيالىينى قولغا ئالدىڭىز. تۈرمىلەردە، جازا لاگېرىدا، تىرىكى نەدە، ئۆلۈكى نەدە؟ ۋاڭ خۇنىڭ ئەپەندى، ئەڭ ئاخىرى سىز مۇشۇ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ قەشقەر ۋىلايىتىگە يېتىپ كېلىشتىن بۇرۇن، راھىلە داۋۇتقا مۇددەتسىز قاماق جازاسى ئېلان قىلغانلىقىڭىزنى ئاشكارىلىدىڭىز. سەۋەبى پوپوزا. راھىلە داۋۇتقا كېسىم ئېلان قىلىش، ھۆكۈم ئېلان قىلىش، يەنە بىرسى مەمەت ۋە سەمەتكە كېسىم ئېلان قىلىش، ھۆكۈم ئېلان قىلىش، دەل مۇشۇنداق ۋاقىتتا ئاشكارىلاشماي ھۆكۈم ئېلان قىلىش، بۇ سىزنىڭ قولىڭىزدىن كېلىدىغان پوپوزا. ئۇيغۇر خەلقىگە ۋەھىمە سېلىش، ئۇيغۇر مىللىتىگە ۋەھىمە سېلىش، خەلقئارا جەمئىيەتتە كۈچىڭىزنى كۆرسىتىش. ۋاڭ خۇنىڭ ئەپەندى، مەدەنىيەتتە سۇغۇرۇش، قايسى مەدەنىيەت؟ سىز قايسى مەدەنىيىتىڭىز بىلەن ئۇيغۇرنىڭ مەدەنىيىتىنى ياكى ئۇيغۇرنى مەدەنىيەت بىلەن سۇغۇرماقچى، سۇغارماقچى بولۇۋاتىسىز؟ ۋاڭ خۇنىڭ ئەپەندى، ما مېنىڭ مەدەنىيىتىم، ئۇيغۇر يا خىتاينىڭ ما مەدەنىيىتى، ما مەدەنىيەت شەكلى دەيدىغان بىر سۆزنى قويۇپ بېرىڭ، بىر ئاڭلاپ باقايلى، بىر كۆرۈپ باقايلى. 70 يىل يازىدۇق، مەدەنىيەتتىكى ئالاھىدىلىكىڭ زادى نېمە، ئەي ۋاڭ خۇنىڭ؟ نېمە ئالاھىدىلىكىڭ بار؟ مەدەنىيەت دېگەن ئىسىمنى خەنزۇ ساڭا تاڭىشقا، ساڭا قويۇشقا، سەن بىلەن باراۋەر ئويۇندا قويۇشقا بولامدۇ؟ نېمە مەدەنىيىتىڭ بار؟ ناخشا دېسە خېنەن باڭزىدىن باشقا نەرسەڭ بولمىسا. كىنو دېسە رىۋايەت، سۇڭۋۇكۇڭنىڭ رىۋايىتىدىن باشقا نەرسەڭ بولمىسا. يېزىقچىلىق، ئەدەبىيات دېسە، ساۋشىچىن مانجۇ، يازغۇچى مانجۇ يېزىپ بەرگەن قىزىل راۋاقتىن باشقا نەرسەڭ بولمىسا، نېمە مەدەنىيىتىڭ بار، بىر سوراپ باقاي. مۇنداق مەدەنىيىتىم بار دەپ باقە. چىن چۈەنگو شۇنداق دەپ باقە. ۋاڭ لېچۈەن شۇنداق دەپ باقە. بۈگۈنكى ما شىڭرۇي دەپ باقە، ما مېنىڭ مەدەنىيىتىم دەپ باقە، ئۇيغۇرنىڭ ئالدىدا كۆرسىتىپ باقە مەدەنىيىتىڭنى. ۋاڭ خۇنىڭ ئەپەندى، قايسى مەدەنىيەت بىلەن سۇغۇرىسەن ئۇيغۇرنى؟ ئۇيغۇرلار ئۆزىنى ئۆزى سۇغۇرۇپ بولدى، ۋاڭ خۇنىڭ ئەپەندى. مەدەنىيەتتە ئېچىۋېتىل، بۇ مىللەتنىڭ روھى مەدەنىيەت قوبۇل قىلىشتا ئېچىۋېتىلگەن روھتۇر. ئۆزىنىڭ ئىلغار دەپ قارىغانلىرىنى، ئۆزىنىڭ ۋە سەنئەت ئالاھىدىلىكىگە ئاساسەن، يەنى سەنئەتلىك دەپ قارىغانلىرىنى، ئۆزىنىڭ پەلسەپىي ئىدىيەلىرىگە ماس كېلىدىغان پەلسەپىي ئىدىيەلەرنى، يەنى ئوچۇق ئېيتقاندا، ئۆزى تەلەپ قىلىۋاتقان ئەركىنلىك، مۇستەقىللىق ۋە مۇستەقىللىقنى ئەسلىگە كەلتۈرۈشتىن ئىبارەت مۇشۇ يولدىكى تىرىشچانلىقى بويىچە ئۇيغۇر ئۆزىنى ئۆزى مەدەنىيەت ئۆرنەكلىرى، مەدەنىيەت ئۈلگىلىرى بىلەن ئاللىقاچان سۇغۇرۇپ بولدى. ۋاڭ خۇنىڭ ئەپەندى، خەۋىرىڭ يوقمۇ؟ 1840-يىللاردا تاقىۋالغان ئەپيۈن ئۇرۇشى دەۋرىدىكى دەرۋازا تېخى ئېچىلغىنى يوق. دۇنيا سودا تەشكىلاتىغا كىرىپ بىر 10 يىلدەك ئېچىلىۋىدى. بۈگۈن سەن يەنە شۇ بازارنى تاقىدىڭ. يەنە شۇ جۇڭگونىڭ دەرۋازىسىنى تاقىدىڭ. جۇڭگونىڭ دەرۋازىسىنى بۈگۈن ھەر قايسى سودا، تىجارەت، ئىقتىساد، مەدەنىيەت ساھەسى بويىچە قارا دەرۋازىغا ئايلاندۇردۇڭ ھا. بۈگۈنلا، تۈنۈگۈنلا، بۈگۈن، ھازىرغىچە ئايلاندۇردۇڭ ھا. مەسىلەن، جۇڭگودا ئىنگلىز تىلىنى ئۆگىنىشنى چەكلىدىڭ، چەكلىدىڭ، پېچەتلىدىڭ. ئىنگلىز تىلى ئۆگىنىشنى نېمە زىيىنى بار؟ بىر ئىنسانغا تىل ئۆگىنىشنىڭ نېمە زىيىنى بار؟ بىر مىللەتكە تىل ئۆگىنىشنىڭ نېمە زىيىنى بار؟ ۋاڭ خۇنىڭ ئەپەندى، يەنە سەن قايسى مەدەنىيەت بىلەن ئۇيغۇرنى سۇغارماقچى بولۇۋاتىسەن، ھە، ۋاڭ خۇنىڭ ئەپەندى؟ مەسىلەن، سېنىڭ تىلىڭ مەجبۇرلانغان، ئۆگىنىشكە مەجبۇرلانغان خىتاي تىلىڭ ئارقىلىق ئۇيغۇر زىيالىيلىرى مەدەنىيەت بىلەن ئۆزىنى يۇغۇرۇپ بولدى. لېرمونتوف بىلەن تونۇشتى. بايرون بىلەن تونۇشتى، ئەنگلىيە. ساتىر بىلەن تونۇشتى، فرانسىيە. جون لاك بىلەن تونۇشتى، قانۇنشۇناس، ئەنگلىيە. مۇستەقىللىق خىتابنامىسى بىلەن تونۇشتى. دۆلەت قۇرغۇچى ئامېرىكىدا جورج ۋاشىنگتون بىلەن تونۇشتى. تۈنۈگۈن تېخى، تۈنۈگۈنلا سېنىڭ خىتاي تىلىڭ ئارقىلىق ئامېرىكىنىڭ گېنېرالى گېنېرال فەتون بىلەن تونۇشتى. فرانسىيە بالزاك بىلەن تونۇشتى. ئۇيغۇر تونۇشتى. گېرمانىيە گيوتې بىلەن تونۇشتى. ئۇيغۇر تونۇشتى. ئويغىنىش ھەرىكىتىنىڭ پېشۋالىرى دانتې بىلەن تونۇشتى. ئۇيغۇر تونۇشتى. دۇنيا مەدەنىيىتى، غەرب مەدەنىيىتى بىلەن تونۇشتى. مۇشۇ كېيىنكى 20-30 يىل ئىچىدە ئۇيغۇر غەرب مەدەنىيىتى بىلەن تونۇشتى. مانا بۇ يولدا ئۇيغۇر ئۆزىنى ئۆزى سۇغاردى، ئۆزىنى ئۆزى تەربىيەلىدى. بۇ ياقتا بۇ ئۆگىنىش، مەدەنىيەت ئۆگىنىش ھەرىكىتىدە ئىككى سوئال ئىزدەپ تېپىۋالدى: ئۇيغۇر كىم؟ ئۇيغۇرنىڭ ئۆزلۈكى كىم؟ ئۆزلۈكى نېمە؟ ئۇيغۇر شۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ ئۆزلۈكى، ئۆزىنىڭ كىملىكى ئۈستىدە ئىزدىنىشكە باشلىدى. ئۇيغۇر تونۇشتى. غەرب دۇنياسى بىلەن تونۇشتى. بۈگۈن سېنىڭ مەدەنىيەت دەپ ئاتالغان مەدەنىيىتىڭگە ئۇيغۇرنىڭ ئېھتىياجى يوق. ۋاڭ خۇنىڭ ئەپەندى، ئۇيغۇرنىڭ ئېھتىياجى يوق. بۇ گەپلىرىڭنى قايرىپ قويۇپ، مەسىلىنىڭ ئۆزىگە كېلەيلى. ۋەزىيەت شۇ ھالغا كەلگەندە، قاتراپ قالدىڭىزغۇ، ۋاڭ خۇنىڭ ئەپەندى؟ سىز تېخى تۈنۈگۈنلا 5-ئاينىڭ 19-كۈنى ئەتراپىدا مۇستەملىكە شىنجاڭ ئۇيغۇرىستاننى زىيارەت قىلدىڭىز، خىزمەت ئورۇنلاشتۇردۇم، ئۇ قىلدىم، بۇ قىلدىم دېدىڭىز. بۈگۈن شىنجاڭغا ياردەم بەرگۈچى ئەترەتلەر، 19 ئۆلكە نېمە، شۇلارنىڭ باشلىقلىرىنى قەشقەرگە ئېلىپ بېرىپسىز. ۋاڭ خۇنىڭ ئەپەندى، مەن سىزگە سوئال قويۇپ باقايچۇ. بۇ چېكىنىشنىڭ تەييارلىقىمۇ ياكى ئاخىرقى غالجىرلىق قىلىشنىڭ تەييارلىقىمۇ؟ ۋاڭ خۇنىڭ ئەپەندى، يېقىندىلا مۇشۇ رادىيودا يەنە شۇنداق خەۋەرنى ئاڭلىدىم. شىنجاڭغا كادىرلارنى يۆتكەپ چىقىش ئۈچۈن 10 مىليارد دوللار، ئوي، يۈەن، 10 مىليارد يۈەن پۇل تەقدىم قىلدى مەركىزىي ھۆكۈمەت، يەنى شى جىنپىڭ دەپ شۇنداق دېدى. 10 مىليارد. بۇ پۇل يېتەمدۇ، يەتمەمدۇ؟ بۇ پۇل كادىرلارنى شىنجاڭغا يۆتكەپ چىقىش ئۈچۈن ئىشلىتەمسىز؟ ۋە ياكى شىنجاڭدىكى خىتاي كۆچمەنلىرىنى يۆتكەپ كېتىش ئۈچۈن ئىشلىتەمسىز؟ بۇنىڭ ئۆزى بىر سىر دەيمەن، ۋاڭ خۇنىڭ ئەپەندى، ھازىرقى كۈندە. بۇ بىر سىرلىق ئورۇنلاشتۇرۇش. مەسىلەن، ھەربىي رايوندىن نېمىلەرنى يۆتكەپ كېتىسىز؟ ھەربىيلەرنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىنى قانداق يۆتكەپ كېتىسىز؟ يەنى دۇنيا بىلمەيدىغان ۋە ئۇيغۇر بىلمەيدىغان، يەنى قانداق مەخپىيەتلىكلەرنى ۋە قانداق مەخپىي ئورگانلارنى، تەسىس قىلىنغان ئورگانلارنى يۆتكەپ كېتىسىز؟ 10 مىليارد يۈەن مۇشۇنىڭ ئۈچۈن سەرپ قىلىنغان پۇل دېسەم، خاپا بولامسىز، ۋاڭ خۇنىڭ ئەپەندى؟ ما شىڭرۇي ئەپەندى؟ تەييارلىقىڭىز پۈتتىمۇ؟ مېنىڭ دەۋاتقىنىم، سىزنىڭ تەييارلىقىڭىز پۈتتىمۇ دېگىنىم، جازا لاگېرىنىڭ دەرۋازىسىنى ئاچىدىغان تەييارلىقىڭىز پۈتتىمۇ؟ تۈرمىلەرنىڭ دەرۋازىسىنى ئېچىۋېتىدىغان تەييارلىقىڭىز پۈتتىمۇ؟ ما شىڭرۇي ئەپەندى، شۇ پۈتتىمۇ؟ يەنە قايتىپ كېلەيلى، 9-ئاينىڭ 19-كۈنىدىن 21-كۈنىگىچە ۋاڭ خۇنىڭ ئۈچۈن ئۈچ كۈن، 9-ئاينىڭ 18-كۈنىدىن 21-كۈنىگىچە تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئۈچۈن تۆت كۈن. ۋاڭ يى موسكۋادا. ۋاڭ خۇنىڭ ئۈرۈمچىدە، قەشقەردە، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا. قانداق ماسلىشىش بۇ؟ ئۇنىڭ يەنە ئىنچىكە بىر تەرىپى بار، ئۇنىمۇ ئېيتىۋېتەيمۇ، ۋاڭ خۇنىڭ ئەپەندى؟ 16-، 17-كۈنى 9-ئاينىڭ مالتا ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان سىزنىڭ تاشقى ئىشلار مىنىستىرىڭىز ۋاڭ يى بىلەن كۆرۈشتى. مۇشۇ ئارىلىق، 4-5 كۈن ئارىلىق، قاراڭە. ۋاڭ يى موسكۋادا، ۋاڭ يى مالتادا، سىز بولسىڭىز ۋاڭ خۇنىڭ ئۈرۈمچىدە. نېمە بولدى سىلەرگە؟ قارا ئوۋاڭلار بۇزۇلۇپ كەتتىمۇ؟ 19 ئۆلكىنىڭ ئادەملىرىنى ئېچىقىپ، تەييارلىق ئېچىقىپ نېمە قىلماقچى؟ مەن باشتا ئېيتتىم، ئاخىرقى، ئەڭ ئاخىرقى غالجىرلىقنى ئىشقا سالماقچىمۇ ۋە ياكى چېكىنىشكە؟ خىتاي ئۆلكىلىرىدىن كەلگەن كۆچمەنلەر، شىركەتلەر، كارخانىلار چېكىنىشكە، ھېلىقى پۇلنى سەرپ قىلىپ چېكىنىشكە تەييارلىق قىلىدىغان ئىشمۇ، ۋاڭ خۇنىڭ ئەپەندى؟ دۇنيا مۇشۇ ئىكەن، دۇنيانىڭ سىرى مۇشۇ ئىكەنغۇ. ھەممە نەرسە ئاستا-ئاستا، ئاستا-ئاستا ئاشكارا بولىدىكەنغۇ، ۋاڭ خۇنىڭ ئەپەندى. ئەمدى سىزگە بۇ كادىرلارنى ئورۇنلاشتۇرۇش ئەمەس، كۆچمەنلەرنى شىنجاڭغا يەنە ئورۇنلاشتۇرۇش ئەمەس، قۇرۇق گەپ. يۇقىرىدىلىقى مەدەنىيەتنى سۇغۇرۇش، مائارىپنى چىڭىتىش قۇرۇق گەپ. ئۇ ئۈزەڭگىدىن چۈشمەيسىز، ئاتتىن چۈشسىڭىزمۇ ئۈزەڭگىدىن چۈشمەيسىز. ئەڭ ئاخىرغىچە تەكرارلايدىغان سۆز بۇ سىزگە. ھەتتا سىز چېكىنىۋاتقان ۋاقىتتا تەكرارلايدىغان سۆز. بۇنى بىز قورقۇپ كەتمەيمىز. ئۇيغۇرلار قورقۇپ كەتمەيدۇ بۇنىڭدا ھازىر. ۋاڭ خۇنىڭ ئەپەندى، مۇشۇ ئاي، مۇشۇ كۈن، مۇشۇ ۋەزىيەتتە ئاڭلىدىڭىزكى، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن، ۋاھ، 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 ۋاھ. ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت، ئالتە دۆلەت بىرلەشمە بايانات مۇقىملاشتى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئوتتۇرا ئاسىياغا كىرىشى مۇقىملاشتى. ئىقتىسادىي ھەمكارلىق، ھەر قايسى ساھەلەر بويىچە مەدەنىيەت، ئىقتىساد، ئالماشتۇرۇش، كۆپ تەرەپلىك ئالاقە مۇناسىۋەتتە بولۇش ئوتتۇرا ئاسىياغا كىردى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېننىڭ تاشقى سىياسىتى بۈگۈن ئوتتۇرا ئاسىياغا كىردى. بىرلەشمە بايانات شەكلىدە ئوتتۇرا ئاسىيا دۆلەت باشلىقلىرى بىلەن مۇقىملاشتۇرۇلدى، ئېلان قىلىندى. سىز شۇنداق ۋاقىتتا ئالدىراپ قالدىڭىزمۇ، ۋاڭ خۇنىڭ ئەپەندى؟ تۈنۈگۈن 5-ئاينىڭ 19-كۈنى مۇستەملىكە ئۇيغۇرىستان ياكى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى زىيارەت قىلىپ، يەنە 4 ئايدىن كېيىن، 9-ئاينىڭ 19-كۈنىدە قەشقەردە پەيدا بولۇشىڭىز، بۇ بىر كۈلكىلىك ياكى كومېدىيىلىك بىر سەپەر. سىز ئۈچۈن ئېيتقاندا، كومېدىيىلىك بىر سەپەر، ۋاڭ خۇنىڭ ئەپەندى. مەدەنىيەت توغرىسىدا گەپ قىلماي قويۇڭ. سىزدىن قوبۇل قىلىدىغان، ئۇيغۇر قوبۇل قىلىدىغان مەدەنىيەت يوق. ھەرگىز. ھەم ئۇيغۇر ئۆزىنىڭ مەدەنىيىتىنى سىزگە بېرىپ قويمايدۇ. ئاسسىمىلياتسىيە قىلسىڭىز ماقۇل دەپ ئولتۇرمايدۇ. 21-ئەسىر. سىز ئىككىنچى بىر مىللەتنى ئاسسىمىلياتسىيە قىلىمەن، مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە بىلەن ئاسسىمىلياتسىيە قىلىمەن. 21-ئەسىردە شۇنىڭغا تۇتۇنغان بولسىڭىز، شۇنى باشلىماقچى بولىدىغان بولسىڭىز، ئاۋۋىلى بۇ ئەخمەقلىق، ئىككىنچىسىدە تەۋەككۈلچىلىك، ئۈچىنچىسى مەغلۇپ بولۇش. ۋاڭ خۇنىڭ ئەپەندى، بىلىۋېلىڭ، ۋاڭ خۇنىڭ ئەپەندى، سىزنىڭ نېمە مەدەنىيەت، مەدەنىيەت دېگەنلىرىڭىزنى. بۇ مەدەنىيەت توغرىسىدا ئايرىم سۆزلىشىمىز. ھازىر بىر تۇڭگان شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق تەشۋىقات بۆلۈمىگە باشلىق بولغان سابىق باشلىق شىن جياڭخۇا دېگەن ھازىر ئۇيغۇرنىڭ ئۇسسۇل مۇزىكا سەنئىتىگە ھۇجۇم قىلىشقا باشلىدى. ھازىر ئۇيغۇرنىڭ مۇقامبىل ئانسامبىل ھەرىكەت پائالىيەتلىرىگە، مۇزىكا، ئۇسسۇل، ناخشا، بۇ پائالىيەتلەرگە ھۇجۇم قىلىشقا باشلىدى. خېنەن باڭزىنى ئەكىرىپ، بۇ ئارىلىققا تاڭماقچى بولدى. خېنەن باڭزىنىڭ نېمىلىرى، نېمىلىرى، مېلودىيەلىرىنى ئېلىپ كېلىپ، مۇقامنىڭ بېشىغا، ھەر بىر مۇقامنىڭ بېشىغا كىرىش سۆز ياكى كىرىش سۆز ئورنىدىكى مۇقامنى ئورۇنلاش سەنئىتىنى تاڭماقچى بولدى. شىن جياڭخۇا تۇڭگان. بۇ شىنجاڭدا ئۇيغۇرلار بىلەن بىللە ياشىغان تۇڭگان ئەمەس. يەرلىك تۇڭگانلار ئۇيغۇرنى بىلىدۇ، ئۇيغۇرلار تۇڭگاننى بىلىدۇ. بىر-بىرىنى ئوبدان چۈشىنىدۇ ۋە ئىناقلىق، ئىتتىپاقلىق ئىچىدە ھازىرغىچە ياشاپ كەلدى. بۇ تۇڭگان، شىن جياڭخۇا دېگەن تۇڭگان ئېھتىمال خىتاينىڭ ئىچكىرى ئۆلكىلىرىدىن ئېلىپ كېلىپ، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى تەشۋىقات بۆلۈمىگە باشلىق قىلىپ، ھازىر پېنسىيەگە چىقىرىپ، بۇ تۇڭگان ھازىر ئۇيغۇرنىڭ مەدەنىيەت، ناخشا، مۇزىكا، ئۇسسۇل مەدەنىيىتىگە ھۇجۇم قىلىپ كىرىشكە باشلىدى. مەسىلەن، كۆرۈپ بېقىڭلار، ھازىر مەن ساقلاپ قويدۇم، بۇ توغرىدا ئايرىم توختىلىمەن، لېكىن نەزىپە دىلبەرما، نەزىپە دىدارما، شۇ تور بېتىگە كىرىپ قاراپ بېقىڭلار. ئۇيغۇرنىڭ ئۇسسۇلىنى، ناخشا مۇزىكىسى قانداق ھاقارەت قىلدى؟ بۇ شۈەنچۈەن بۇجاڭ، سابىق شۈەنچۈەن بۇجاڭ ئۇيغۇرنىڭ ناخشا مۇزىكا ئۇسسۇل سەنئىتىنى قانداق ھاقارەت قىلدى؟ كۆرۈپ بېقىڭلار، ۋەتەنداشلار. شۇڭا مەن دەيمەن، ۋاڭ خۇنىڭ ئەپەندى، سىز ئېيتىۋاتقان مەدەنىيەت شۇ قايسى مەدەنىيەت؟ ئۆزىڭىز بىر ئىگىلىدىڭە مەدەنىيەتنى. سىزنىڭ مەدەنىيىتىڭىز 1840-يىلى تاقالدى، ئەنگلىيە ئەپيۈن ئۇرۇشىدا. شۇنىڭغىچە تېخى سىز غەربقە يۈزلىنىپ باققان يوق. غەرب مەدەنىيىتىنى ئۆگىنىپ باقىمەن، ئۆگىنىمەن دېگىنىڭىز يوق. سىزنىڭ مەدەنىيىتىڭىز قاچانقى مەدەنىيەت، قاچانقى فېئودال، قاچانقى فېئوداللىق جەمئىيەتنىڭ قالدۇقى ۋە ئۇنىڭ ئەخلەت چاۋالىرى، ھېچكىم بىلمەيدۇ بۇنى تەتقىق قىلمىغۇچە. ھەتتا سىز مەنسۇپ بولۇۋاتقان جۇڭگو كومپارتىيەسىنىڭ ۋاقتى ئۆتتى. ۋاڭ خۇنىڭ ئەپەندى، 1921-يىلى، 20-ئەسىرنىڭ 20-يىللىرىدا قۇرۇلغان بىر پارتىيە بۈگۈنگىچە جۇڭگوغا ھۆكۈمرانلىق قىلىۋاتىدۇ دېسە، ئالەم كەچۈرمەيدۇ. شۇ 21-بەلگىلەنگەن سىياسەت يولى، سىياسەت پروگراممىسى بويىچە بۈگۈنكى جۇڭگوغا رەھبەرلىك قىلىۋاتىدۇ دېسە، ئالەم كەچۈرمەيدۇ، دۇنيا كەچۈرمەيدۇ، ئىنسان كەچۈرمەيدۇ. ۋاڭ خۇنىڭ ئەپەندى، سىز ئەۋۋەل بۇنى قانداق ئۆزگەرتىشنىڭ چارىسىنى، قانداق ئۆزگەرتىشنىڭ يوللىرىنى ئويلىۋېلىڭ، ۋاڭ خۇنىڭ ئەپەندى. مەن شۇڭا ھەيران ئاخىرىدا. يەنە ئىككى جۈملە شۇنى قوشۇپ قويايكى، ۋاڭ خۇنىڭ ئەپەندى، 9-ئاينىڭ 19-كۈنى بىز ئۈچۈن، ئوتتۇرا ئاسىيا ئۈچۈن، بىز ئۇيغۇرلار ئۈچۈن، پۈتۈن دۇنيا ئۈچۈن ئەڭ مۇھىم بىر كۈن. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشقى سىياسىتى، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ تاشقى سىياسىتى ئوتتۇرا ئاسىياغا كىرىپ كەلگەن كۈن. مۇشۇ كۈندە يەنە سىز شاپاشلاپ بېرىپ، قەشقەردە نېمە ئىش قىلماقچى بولدىڭىز، ۋاڭ خۇنىڭ ئەپەندى؟